بسم الله الرحمن الرحیم. اهل سنه‌نین حدیث اوزرینده ثقه راوی آدینا لایق اولان خانیم عایشه‌دن حدیث وارد اولوب. یقول عایشه: قال رسول الله صلی الله علیه و آله و سلم: ذکر علی العبادة. خانیم عایشه دئدی: من رسول الله صلوات اللهدان ائشیتدیم، علی امیرالمؤمنین علیه‌السلامین آدینی ذکر ائتمک عبادتدیر. هه، بو حدیثه ده ضعیف دئیین، ایشیمیزی بیلک. شیر حق یا علی، ای الخندق یا علی، صاحب بیرق یا علی، قادر مطلق یا علی، شاه دنیا علی، عالی علی، اعلی علی، هم نفس زهرا علی، قوت قلبم یا علی. هر جا که گره به کار من افتاده، گفتم یا علی، علی نجاتم داده، گفتم یا علی، علی نجاتم داده. آقا تویی و بچه‌هات آقازاده.